بھائی بس دا لگ جائے سامان برابر اور سین گارڈ اڑے مجھے دار لوکیشن دے تیار تے نہ کرے سال لے بھی نہیں او بس دا پخلے مخلے سٹارٹ تے تیرے کو سے بچا جاموں گا پاسا کا سین بگاڑا اور نہ پاسے بس دا پونڑے خپکی دا بسڑی جامن نے رمڑا تے تما وچ دا دوں لانا پروٹو پہ صحیح دا یواز لاڑ سبا تو سر سن دے بھائی ظلم دے اورے پروٹو پہ سے یواز لے گی 3 کلومیٹر بس لاڑا ما او بس روٹے موٹے رالو بازار تو اردو کرن بازار دربانی نہ مخا کرن ویلی بازار نہ وګوره ډیر مزیدار ماحول لے دارا کشمیر گرے کرن ویلی دین پس بیا راجی مخ کی شادرا ویلی شادرا قلعہ بیا راغ نہ پس چیدے نہ غلے لاس اور تو وی نہ وګوره دارا نہ پس راجی سو تو یار نمرانی ارشو کیل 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 چې ده کیل دا به کیل ته د سبا انشاء الله ته سټیک او وسو او فروټو به روان یم او وین دی هاي درخت دې خلک راغل دی او نو سره روان یم فروټو به سره راشي چکر راولګ وي کشمیر ته وګوره یو ری کشمیر ماشاء الله ډېر ښکلی ځای دی ډېر متناک ځای دی چې ملګری دې د سوري او تعدیر سره واړه نه کوي دا وګوره چې په روان دي خاصم بم بلې ټپ کې لګولې گئی کھیل کتنے فاصلے پر ہے شاردا شاردا کتنے فاصلے پر ہے وہ شادرا اچھا اور انکیل تو ہائکنگ کتنے فاصلے آدھے گھنٹے کی ہے خوبصورت جگہ ہے دوس راغلی ہو بس روٹے موٹے تیار ہی کسان بہت اچھے لوگ ہیں کشمیر کے بہت عزت کرتے ہیں مہمان کی یہ کرن ویلی کرن ویلی ہے یہ اور بندہ ہے ڈیر خوش مزاج اخلاق تیار ڈیر قدر کے لیے مہمانوں ماشاء اللہ بس سمنگ اچھا خبر ہوئی خوش مزاج اخلاق کی اور خلق کو طبیعت لے گی جاؤ تو بولے روٹے موٹے تیار ہے جاؤ بولے ماشاء اللہ ماشاء اللہ عثمان ہے یہاں کے رہنے والے تو کہہ رہا ہے کہ یار دیر میں سوات میں ایسا کوئی کارٹون آیا ہے جو لوگوں کو کیا کرتے ہیں اچھا لگتا ہے وہی چیارا دیر آؤ پہ سوات کی طرح سے سارا اتری چیار کارٹون شانتی ہوں خلق ماتے اور جاؤ جیسا ضرور ویل دی وہ جیتا ہوں گے ویل چیار خاص سے نشتر ہے دیر چیز آئے پورا من جگہ رہے ہو مہمان نواز خلق تھے بھی گلیر جاتو جاؤ گو رہے سوڑے بخندہ شو ہو رہے چاہو جیسا درو ہوئی لگی کہ کارٹون نہ گلے رہے کم دے کسانو چی کم خبر ورن چیارا پسوات کیسا ہو دیر کی چیزے دوگر آگا لے رہا سو ہوتا ہوئی کارٹون نہ گلے ہو خلق ماتے ہی نو بھائی یہ تتیے والی بات جھوٹ ہے تو یہ ہم نے دیکھی ہے پتہ نہیں کسی نے ویڈیو بنا کے بھیجی ہے یوٹیوب پہ آئی ہے یہ اللہ جانے یہ نہیں یار یہ جھوٹ ہے میں نے زندگی میں ایسے مخلوق کبھی نہیں دیکھی یہ ایڈیٹنگ ہوا ہے یہ دیکھو میں آپ لوگوں کو دکھا رہا ہوں یہ یار یہ دیکھو یہ کیا ہے قسم سے میں نے زندگی میں ایسے مخلوق پہلے نہیں دیکھے یہ دیکھو یہ دیکھو یہ دیکھو یہ دیکھو یہ کیا ہے یار قسم سے مذاق ہے مذاق ہے مذاق ایسا کچھ نہیں ہے ہاں یہ جھوٹ ہے کسی نے ایڈیٹنگ کیا ہے اور افواہ پھیلائی ہے کہ یار عجیب لوگ ہیں قسم سے یار پتہ نہیں داخلہ سمجھ میں خبر ہی ہے اور وہ چیزیں نو خلق کہہ رہے ہوئے سوات اور بدر کی چیزیں نو دا نگری راسا اور تو کاٹنا نہ کر لو خلق ماتے ہی یار ہو ہاں زبردست بھائی زبردست نہیں یار جھوٹ ہے یار قسم سے یہ دیکھو یار کہاں سے جب ورسم آپ پیمنٹ پور تو کما ریسپشن تو جب پیمنٹ کما السلام علیکم کیسے ہو ٹھیک ہو بھائی الحمد للہ آپ ولاگ بنا رہا ہوں اچھا ہمارا ہے 16 16 روٹی ہاں 16 کتنے بنتے ہیں ماشاء اللہ ڈیر بندہ روٹن دے Yeah.
بھائی بس ذرا علم اپائن میزان را ورس او کسانو چې ده نغه کلی ده خانه سسٹم برابر کړی ده سکارم اره برکلی ډیر مزه کوي د سنگاړه د پولیسانو په ستیره راغلی پولیسانو په ستیره راغلی وای دلته سنگاړه ته مزه کوي یو سیلاب را وځو یو خطه وبره نو ګورې بس ترڅو وشه بچا اوره یره قسم نه دومره مزه کوي کنه مړ په ژوند کې ماري چکر نه والا والا به پړه کړه کم دغه چې کو کنه کشمیر دی بچا کشمیر بیل مزه را خو گلگیت بیل مزه خبردار شي دا شی مزه کوي دا خپل مارانو کور لوخي پریخي نه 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 راوړم دی بچا دروغ وي دا شی مزه کوي دا د خپل پخله چې کو داس کار بلی کو داس خان پخې آی خان پولیس زماري په توبو توبې دا وګوره بچا دا وګوره دا بس کړای په خو کړای به کو د خیر سره په ځور کې دا کړای کله دوه کسې کې پاسه بڑا دا ډامینیټر ډامینیټر سره غا ډامینیټر شکر پاسه لږ رجه سره بچیا ماشاءاللہ یار پروگرام ڈیر مزیدار بس روانم دے دا گورا اور بریکم سے کچھ سکھا رہا ہوں پخلے کو کنا ددی دگی ویڈیو گئے سار لے ان شاء اللہ اور سمر مزیدار سے بس روٹے تیار شو یار اور ماشاء اللہ ڈیر مزہ نہ کر روٹے دا سن گاڑا بس بس اسٹارٹ اپ لوکا good morning baby good morning palwana good morning good morning bar view di khul ta khama da gore ta su na khuso ko la la khud le gar gaje gar she ke mar ke direct ra ho la ka ma sha allah sar sar to ne ba chala gore good morning everyone دا اوس زو ناشته کوو خمد دارا صحیح ده اخر خلما مزفانه خیر ده چې ور شو کوټه ولا مزان سره کنه کندي او شنو ناشته کرته پس کې بعد اگې جاته ان کل کل کی طرف پھر جائیں گے کل کی طرف ہم نے آرڈر دی ہے بندے کو اس طرح راستہ اس طرح پہ الا موبائل کا گزارا ہے चलो अभी करते हैं नाश्ता यहाँ पर वहाँ बैठते हैं ठीक है या फिर यहाँ बैठते ये जगह ठीक है या वो ये जगह ठीक है ये अच्छा है बस अभी करते हैं नाश्ता नाश्ते का टाइम हुआ है ये भलाई भी डाल दो यार प्लेटों में हमारा दोस्त हाँ तो अब नाश्ते के बाद चलते हैं अपर नीलम वैली वेलकम टू अपर नीलम वैली टूरिस्ट विलेज जबरदस्ती السلام علیکم حبیبی حبیبی کم ٹو کشمیر نیلم ویلی حبیبی حبیبی کتنا ہے 300 کا ہے ادھر بھی دیکھو نا ابھی انجوائے کرتے ہیں اس ہارس کو یہ ہارس ہے ہارس یہ میرا اور دوست ہے یہ تیری تیرا مزہ کہ یار آؤ رے قسم دے مڑا بس دون انجوائے کے ہاں یو دار گدرا روان دے